بازیں مردماں منی سرا یک ویڈیوے دیم داتا، ناگمان نامیں مردمے کہ آئی توکا اللہ سبحانہ و تعالی ءِ خلاف و اسلام ءِ خلاف اچی بدتمیزیں و سلیں گپ جنگا ایں۔ او مردم گوشاں کہ اے ادیبے، اے ادیبے۔ واللہ چونائیا من ہمینچکا سرپداں کہ ادیب جو استے، ادب ءَ گوں تعلق داری، تمیز ءَ گوں تعلق داری، و اشی چو دیر دیر تک تمیز و ادب ءَ ہچ تعلق نہیں، پرچا منی جند ادیبانی دیوان ءَ نشتا و پاد اتکا و شاعرانی گوما ماشاءاللہ آ سنجیدہ مردماں اور آیانی گپ و ہبر ءِ تہا وزن استے۔ و گپ اشی کہ لہتیں مردم اے کہ یورپ ءَ رواں، اے یورپ ءِ تہا بازیں انچیں اینٹی اسلامک آرگنائزیشن استاں کہ اسلام ءِ خلاف کار کناں، کہ پرچا کہ اسلام فاسٹسٹ گروئنگ ریلیجن ءِ توکا ایں، و اے لوٹاں کہ ہرچ وڑا ما بداریں اسلام ءَ شنگ مبی، بلے اے ہمینچو بھی مخالفت کناں و سلیں و بدیں گپ گوشاں، مردم گیشا چہ گیشتر پٹ لوٹ کناں و سبحان اللہ اسلام کاراں۔ اے اسلام ءِ شنگ بیگا تو داشت نہ کنے واجہ۔ او اے کار ءِ کنگا گوں آیانا چی ملی؟ آیانا یورو ملی، زر ملی، آیانا پیسہ ملی، سٹیزن شپ وغیرہ، انچیں چیز اے مردمانا پدا آفر کناں کہ شما اسلام ءِ خلاف گپ بجنے، ما شمارا اے چیز دیں۔ چونائیا اے ناگمان ءِ گپا گوں اللہ سبحانہ تعالی ءِ شان ءِ توکا کمی نیتے۔ بلے اشی ءِ اے گپا گوں اشی ءِ ادب ءِ لیول، اشی ءِ تمیز ظاہر بیگے کہ چچو تمیزدارے اور ادب والا مردمے۔ بازیں مردم ہمے گوشاں کہ ملا، اگاں اللہ سبحانہ تعالی ءِ شان ءِ توکا فرق نیایگیں، گڑا تو پرچا ویڈیو کنگا ئے؟ بلے تو سرپد نہ ئے، اے آزمانکارے، ما زاناں اے آزمانکارے، فکشن رائٹرے، بلے باندا ہمے مرد پاد بئے، تئی و منی مات گوار ءِ سرا یا کہ مئے بلوچ قوم ءِ سرا ہمے وتی سلیں و بدتمیزیں و بے ادبیں فکشن رائٹنگ ءِ توکا چیزے بلکھی یا بگوشی، آئی ءَ تو برداشت کنے؟ ما زاناں تئی جواب اناں ایں۔ او اے ٹٹولی کنگ و کارے و نہ ایں، اے ہرچ یک ٹٹو پنجوئی کارا کت کن۔ او ہما مردم کہ اشی ءَ ناگمان ءَ ادیب سمجھنت، منی ہیالا شما وتی زندگی ءَ شریں ادیب نہ دیستگاں دنیگا۔